اس سائیڈ پر اس نیاں نا سیڑھیاں بنان لگے ہوئے نے، اور جیڑا مین تختی لگسی نا، او اس نے اوپر لگسی۔ اے جیڑے نا، اے سیڑھیاں اتھے لاسن، اور اتھوں تھوڑا جہا اس نی ہائٹ کرسن نا، تاکہ اتھوں بالکل واضح جیڑا نا او نظر ایسی۔ دوبارہ تو اس نا تیار کری کے نا، پھر مڈل کڈیا نے۔ اے تکن لگے اس جگہ پر نشان وغیرہ جیڑے نا، او لائی چھوڑے نے اس پوری روڈا پر، پارلی سائیڈ پر بھی۔ اور اس سائیڈ پر سروے آلے جناب، او بھی ایکٹیو ہن۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے سنا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان وچ رکھے۔ تساں تکنے پے ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اے ہمارا سیکنڈ ولاگ ہے اور تساں کی دساں جناب کہ اس ویلے کیا صورتحال ہے، اسفالٹ کتھے تکر پہنچی ہے اور کتنیاں گڈیاں رہی گئیاں ہن۔ اور اس تو علاوہ جناب ٹاپ اپر جیڑی انٹرنس بنی رہی سی نا، اس نی اپڈیٹ وی تساں نال شیئر کرساں۔ پہلے اتھوں ٹاپ اپر جاساں اور پھر تساں کی لے کے جاساں بیس آلی سائیڈ اپر اور ڈرون فلائی کرساں اور ادھروں جناب تساں کی دساں ساری اپڈیٹ۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری چھوڑو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوا ہریام برج نیو اپڈیٹ۔ ویلکم آخنا جناب تساں کی نیو ولاگ اچ۔ اور انٹرنس اپر آئی گئے ہاں۔ لاسٹ ولاگ اس نے دسیا سی نا کہ اس جگہ پر اج جس جگہ تختی لگسی نا، او سارا سیمنٹ نا بنان لگے سن، اٹاں شٹاں نی مستری شستری بلائے سن۔ ہن تکنے آں کہ کتنا ایک بنی گیا۔ دوبارہ تو اس نا تیار کری کے نا، پھر مڈل کڈیا نے۔ اے تکن لگے اس جگہ پر نشان وغیرہ جیڑے نا، او لائی چھوڑے نے اس پوری روڈا پر، پارلی سائیڈ پر بھی۔ اور اس سائیڈ پر سروے آلے جناب، او بھی ایکٹیو ہن۔ بیلنس جیڑا ہے، او کڈن لگے ہوئے نے۔ اس جگہ اپروں تساں تکیا ہوئے نا، بالکل مڈل اس نا جیڑا نا، او کڈن لگے ہوئے نے۔ اور کتنی اس نی پیمائش ہے، ہائٹ وغیرہ ساری اس نے سیٹ کرن لگے نے۔ اور اس سائیڈ پر اسیں دسنے آں، صبح اٹاں شٹاں پئیاں سن نا، ہن اس لے چنائیاں جیڑیاں نا، او جناب سٹارٹ ہن۔ اور تساں کی اس نا دسنے آں کہ کیا جا سٹرکچر بنی رہیا ہوا جس جگہ پر تختی لگسی۔ لو جناب۔ نال آلی جیہڑی جگہ نا، اس کی وی یہ سیٹ کرن لگے ہیں۔ اور اس سائیڈ اپر وی، اور اس نے پرلی سائیڈ وی، اور اس سائیڈ اپر جیہڑا ہن میں سے بجری جیہڑی آندی نا، گیڑا جیہڑا اتھا تیار ہویا ہوا ہے، او اس جگہ پر سٹسن۔ اور اس کی وی لگنا کہ بالکل ایسا سموتھ چا کرسن نا، سلوپ جی بنی جاسی اور پکی ہوئی جاسی نا، تے فیر اے تھوڑی اس نی جیہڑی لک ہے نا مڈل نی، اے تھوڑی بہتر ہوئی جاسی، کیونکہ سائیڈاں پر وی جیہڑے دوواں سائیڈاں پر نا کافی کچرا وغیرہ اور گند شند سی، اس وجہ تو اے صاف ستھرا ہوئی جاسی سارا۔ اس جگہ پر سٹن لگے نے اور اتھوں فیر لوڈر نال چائی کے نا تے فیر اس نے پر سٹن۔ یہ سارا پہلے اس نے تھلے مٹی جیہڑی ہے نا، او سٹی ہے نے، یہ ساری اس کی لیول کیتا نے۔ تے ہن مڑی کے اس سائیڈ پر وی اور اے دوسری سائیڈ۔ اس سائیڈ پر اس نیاں نا سیڑھیاں بنان لگے ہوئے نے، اور جیہڑا مین تختی لگسی نا، او اس نے اوپر لگسی۔ اے جیہڑے نا، اے سیڑھیاں اتھے لاسن، اور اتھوں تھوڑا جیہا اس نی ہائٹ کرسن نا، تاکہ اتھوں بالکل واضح جیہڑا نا او نظر ایسی۔ اسفالٹ آلیاں گڈیاں جیہڑیاں نا، اجے وی کھلتی ہیں۔ صبح جس جگہ پر سٹارٹنگ وچ کھلتیاں سن نا، اجے وی اس جگہ پر کھلتی ہیں۔ اور جلنے ہن بیس آلی سائیڈ پر، اور تساں کی ادھروں دسنے آں کہ اسفالٹ جیہڑی ہے کتھے تک پئی ہے اور کیا صورتحال ہے۔ میں کہا پہلے تساں کی ادھر ٹاپ نی ساری صورتحال دسی لوی ہے۔ اس جگہ پر تختی ختی لانے سے کم جیہڑا بڑی تیزی نال جاری ہے۔ اچھا، ہن جلنے آں تساں کی لئی کے بیس آلی سائیڈ پر۔ آئی گیا ہن بن آلی روڈا پر، اور گڈیاں جناب اجے وی ہین کھلتیاں، تقریباً پنج اک گڈیاں ہین اجے، چار تو پنج گڈیاں اجے وی ہین کھلتیاں۔ ہائے، تباہی روڈ شروع ہو گئی ہے۔ جی جناب، آئی گئے ہاں۔ اور ادھروں ہن اساں ٹرن ہوساں اس سائیڈ پر، کیونکہ ماڑا اندازہ آخنا کہ اس جگہ نے اوپر دیکھو کتھا کتھا سکوٹر چلانا پینا۔ اس واری کنکاں نہیں نہ لگیاں۔ جی جناب، اے تکن لگے اساں ہن بیس آلی سائیڈ اپر ویو اور پیور مشین اس جگہ پر ہے، اے تکو۔ اور اس نے اگے اک گڈی تے پئی دی ہے نا، اک، فیر اگے دو، ترے، چار، پنج گڈیاں تقریباً ہیں نا جی، کیونکہ بالکل انٹری پوائنٹ نے کول گڈیاں کھلتی ہیں۔ اور ادھروں پلر وی گنتی کرنے آں ویسے، اگر اس سائیڈ اپروں گنتی کرو نا تے فل زوم کرنے آں، دو تے ترے، چار، پنج، چھ، ست، اٹھ، نو، 10، 11، 12، 13، 14، 15۔ 15 جناب، میرپور سائیڈ پر نا 15ویں پلر پر پہنچی ہے اس ٹائم۔ یہ سارا ایریا رہی گیا ہوا۔ جی ویورز، تے ہن ڈرون فلائی کرنے آں اور تساں کی ٹاپ نے جیہڑے ویو نا، او تساں نال شیئر کرنے آں۔ جی جناب، سٹارٹ کری لیا ہوا ہے ڈرون اور لے کے جائی رہے ہیں ٹاپ اپر۔ بہت تیزی نال کم جیہڑا وا کنٹینیو ہے، اور جس طرح کہ بیس وچ تساں دسیا نا کہ پنج گڈیاں جیہڑیاں ن او رہی گئیاں اس لیول وی، اور سامنے تکن لگے ہو پیور مشین اس جگہ پر، اور تقریباً میرپور سائیڈ پر جیہڑا نا، ادھے پلر ہوئی گئے ن اور ادھے پلر جیہڑے نا او رہی گئے ن۔ اور اے ساری جیہڑی تساں لک تکنے پے ہو نا جناب، اے لک آلی لک جیہڑی ہے، ویو جیہڑا تکنے پے ہو، اے سارا اج نا جناب، اے سارا ایریا اج انہاں مکمل کیتا ہوا ہے۔ پی ٹی آر وی اوپر چلی رہیا نا، رولر وی چلی رہیا ہوا ہے، اور گرمی نی شدت جیہڑی ہے نا، تساں کی بانا تے بہنا شدید ترین گرمی ہے، اور حبس جس طرح نہیں ہونا صحیح جیہڑا نا، تباہی نی گرمی ہے اج وی۔ رٹھوا ہریام برج پر دو کم جیہڑے نا مین اس لے ہوئی رہے نے، اور تیسرا کم یہ آکھی سکنے تساں، دو کم مین جیہڑے نا او انہاں وچوں ایک تے اسفالٹ ہے اور دوسرا جیہڑے پول لان لگے ہوئے نے، ٹھیک ہے، اور تیسرا کم جیہڑا نا انٹرنس بنی رہی ہے، یعنی کہ جیہڑا تساں سٹارٹنگ ہی سارا ویو میں سے تکیا نا، اے تن کم ہن جیہڑے اس ویلے ہون لگے نے، اور کلے تک جیہڑا نا اے سارا مکمل ہوئی جاسی، اور فیر اس کی پلستر وغیرہ کری کے تے اس نے اندر جیہڑا نا تختی لگسی، جس نی نقاب کشائی ہوسی جناب۔ جس طرح کہ تساں کی پتہ ہی ہے نا کہ جس نی وجہ تو اتنی زیادہ جیہڑا نا ایمرجنسی نافذ ہوئی ہوئی ہے، اور ہر کم جیہڑا تساں کی پتہ نا کتنی رفتار نال ہوئی رہیا وا اتھے۔ اس جگہ پروں اج اسفالٹ پانا شروع کیتا سی۔ اس جگہ پر آئی گئے اساں، اتھوں کنٹینیو کیتا سی۔ جتنا ایریا اساں تکیا ہوئے نا، اس سارے نے وچ اج اسفالٹ پئی ہے۔ ہن اتھوں ہی اساں واپس جاساں، کیونکہ اس اپڈیٹ وچ تساں کی اتنا ہی ویو تکاساں، اور ادھروں تک لگے اساں منگلا ڈیم نا خوبصورت جا ویو وی۔ انشاءاللہ نیکسٹ جیہڑی اپڈیٹ ہوسی نا، اس نے وچ تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں۔ اسلام گڑھ سائیڈ تک نی وی لائٹاں وغیرہ جیہڑا پول شول لگن لگے ہوئے نے، انہاں نی وی، اور ادھروں وی جناب تساں کی دساں فائنل کہ کس جگہ تک اج اسفالٹ مکمل ہوئی ہے، اور کل انشاءاللہ اسفالٹ نا کم جیہڑا نا، او فائنل ہوئی جاسی، یعنی کہ کل لاسٹ ڈے ہے اسفالٹ نا، اور اسفالٹ جیہڑی ہے نا، رٹھوا ہریام برج نی ٹاپ اپر مکمل ہوئی جاسی انشاءاللہ۔ کتنا زبردست ویو لگی رہیا ہے۔ اے دل کرنا کہ اس ویو کی تکنا ہی رہے بندہ۔ حالیں جس لے اس نے اپر لائٹاں لگسن، اس نے اپر ریفلیکٹر لگسن، لائناں لگسن، تے فیر تے اس نے جیہڑا نا ایک ویو ہی اور ہو جاسی۔ بالآخر رٹھوا ہریام برج مکمل ہوئی گیا وے، الحمدللہ۔ مارننگ تساں کی اپڈیٹ دتی سی، اسلام گڑھ سائیڈ تک کمپلیٹ تساں کی ویو دسیا سی، جس سائیڈ پر او لائٹاں تساں کی پتہ نہیں اسلام گڑھ سائیڈ پر لانا سٹارٹ کیتیاں نے، اسفالٹ وی ادھروں سٹارٹ ہوئی سی۔ اور اس ویلے جناب اینڈ جیہڑا نا او انشاءاللہ میرپور سائیڈ پر ہوسی۔ کل اسفالٹ نا آخری ڈے ہے اور کل اسی انشاءاللہ مکمل کر چھوڑسن، اور جیہڑی انٹرنس ہے نا اتھے تک جیہڑا نا اسی جیہڑا نا فائنل کرنا نے نا۔ سائیڈ ویو تساں کی ہن اچھنیاں دسیا ہوا، میں کہیا تاکہ تساں کی اندازہ ہوئی جائے کہ کتنا ایریا جیہڑا نا ساڑا او رہی گیا ہوا۔ رٹھوا ہریام برج پر اسفالٹ نا کم جیہڑا بہت تیزی نال جاری ہے، اور نال ہی جیہڑے پول نا او وی لگن لگے ہوئے ن۔ اور باہر آلی سائیڈ پر انٹرنس بنی رہی ہے، کیونکہ 15 تاریخ تک انہاں اے مکمل کرنا ہے، جتنا وی کم ہے نا ٹاپ نا، اے سارا انہاں فائنل کرنا ہے۔ کافی زیادہ دوستاں نے میسج اچھنے کہ جناب بہت جلدی جیہڑا ہے عوام اسا کھلی رہیا ہے، لیکن عوام اسا نہیں کھلی رہیا۔ اے تساں کی میں کافی دفعہ اس چیزا کی میں ریپیٹ وی کری رہیا واں کہ عوام اسا فی الحال نہیں کھلی رہیا، کیونکہ اس نے اپر ایکسپینشن جوائنٹس ہن جیہڑے او اجے الگ سن۔ اس تو بعد اس نی بیس وچ جیہڑا نا اس نے جیہڑے پیڈ ہن سارے بیرنگ پیڈ او چینج ہوسن۔ اس تو علاوہ دوواں سائیڈاں نیاں روڈاں بنسن، اسلام گڑھ سائیڈ نی روڈ جیہڑی ہے او فائنل ہوسی، اور میرپور سائیڈ نی روڈ فائنل ہوسی، اور جتنے وی اس نے حفاظتی پشتے نا او سارے سیٹ کرسن، اور اس تو بعد اس کی عوام واسطے کھولیا جاسی۔ فی الحال جس طرح ایک نارمل روٹین چلی رہی ہے نا، اسے طرح ہی چلنی رہسی۔ اور اس کی فائنل کری کے اوپننگ تو بعد وی اس کی بند کر چھوڑسن۔ دوواں سائیڈاں پر گیٹ لگے نا، اس سائیڈ پر وی گیٹ جیہڑا پٹی کے نا تھوڑا باہر آلی سائیڈ پر لاسن اور اس کی بند کر چھوڑسن۔ مڑی کے اتھوں تو بعد فیر گیٹ اس نے کلوز کر چھوڑسن۔ اے سی جناب اس وقت تک نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریام برج میرپور نی۔ جی جناب، ہن میکی اجازت دیو اس ولاگ وچ۔ امید کرنا کہ تساں کی اس ولاگ وچ کافی زیادہ انفارمیشن ملی گئی ہوسی۔ بہت تیزی نال جیڑا روڈ نا کم ہے نا، او کنٹینیو ہے، اور اسلام گڑھ سائیڈ پر جیڑا پول لان لگے نا، او کم وی کنٹینیو ہے۔ انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں کی کمپلیٹ ڈیٹیل دیساں کہ کس جگہ تک اج اسفالٹ مکمل ہوئی ہے اور لائٹاں کتھے تک پہنچیاں، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ۔ تے اس لے تک نی اپڈیٹ ایہی سی۔ تے ہن میکی اجازت دیو، اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ چینل پر نویں ہو تے چینل کی لازمی سبسکرائب کر چھوڑے۔ اللہ سوہنے نے حوالے۔